بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ انشاءاللہ مرچی ما گپ جنیں ہما مردمانی بارہ ءَ کہ اللہ رب العالمین ءَ آہاں اجازت داتہ روچگ ورگ ءِ، آہانی واسطہ اللہ رب العالمین طرفا رخصتیں روچگ ورگ ءِ۔ ہمے وڑا ما بزانیں کہ روچگ پرزیں ہما مردمانی واسطہ کہ آ بالغ بہ بی۔ روچگ ءِ پرز بوگ ءِ شرط یکے ہمشیں بالغیں مردمے، آئی سرا روچگ پرزیں، اور یکے ہما مردم کہ عاقلے، گنوکے نہیں، عقلی برجاہ و سلامتیں، اشی سرا ہم روچگ پرزیں، اور یکے ہما مردمے واسطہ ہمائی سرا روچگ پرزیں کہ آ وتی ملکا نشتگ و وتی جاہ و ڈگارانی، مسافر نہ انت، آئی سرا ہم روچگ پرزیں، اور دگہ یکے ہما مردم کہ آ بیمار نہ انت، سلامتیں، صحت و تندرستی اللہ ءَ داتگ و برابریں، سفر حالتا نہ انت و صحیح و سلامتیں، بیمار نہ انت، آئی سرا ہم روچگ پرزیں۔ اور دگہ لہتے ہما انت کہ آہاں اجازت داتا، ما انشاءاللہ آہاں بیان کنیں۔ اللہ رب العالمین قرآن ءَ فرمائنی کہ آ اولی مردم مسافریں۔ چما مردماں کہ آہاں اللہ ءَ اجازت داتگاں، آہاں چہ یکے مسافریں، یکے کہ سفر حالتا بو، اللہ رب العالمین ءَ آ رخصت داتگ و آئی ءَ اجازتی داتا کہ آ روچگا وتی بپروشی۔ اللہ رب العالمین قرآن ءَ فرمائنی، فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر۔ اگاں چہ شما یکے سفر حالتا بو، مسافر بو، گڑا آئی ءَ اختیار ہستیں کہ آ وتی روچگا بپروشی، روچگا وارت کن۔ اگاں یک مردمے وتی روچگا داشت کن، روچگ بوت کت کن، مشکل نہ کہ آ وتی روچگا بداری، ضروری نہ بپروشیت۔ آ زان کہ ما روچگ بوت کت کناں، من تکلیف نہ آں، پریشان نہ آں، آ روچگا بداری، پرچا کہ رمضان ختم بی، ہنو ماحول ہمچیں درے مہلوک روچگیں، ہنو روچگانی دارگ وشتر و آسانتریں۔ آ زان پدا اشی بدل دارگ منا گران لگیت، پر من گرانتر بی، گڑا آ کوشش بکن مپروشیتے۔ اگاں پروشیتے، چہ اللہ رب العالمین طرفا آئی ءَ رخصت و اجازت ہست۔ اور دومی، کسانیں چک، کسانیں چکا ہم روچگ برنے۔ اگاں بلے آ روچگ بی یا مات و پت آئی ءَ روچگ کننت پہ ترغیب واسطہ، آئی تربیت واسطہ، اے جائزیں۔ اگاں یکے گونڈو روچگ بی، مردم بایدیں آئی ءَ بلی روچگ بی۔ اگاں 2 گھنٹہ بعد پروشی، 3 گھنٹہ بعد، نیم روچا پروشیتے، کمو دیرترا پروشیتے، بلی پروشیتے، تاکہ آئی تربیت بی۔ اے آئی تربیت واسطہ آئی مردم بلی روچگ بی، آئی سرا فرض نہیں۔ اللہ رب العالمین ءَ بلی آئی اجازت داتا، لیکن آئی تربیت ہمے وڑا بی بی، اے شریں تربیت مردم چکاں بایدیں منع مکن اگاں روچگ باں، لیکن اللہ طرفا آہاں اجازتیں روچگ مبنت۔ اور ہمے وڑا گنوک، یک مردمے گنوکیں، عقل و ہوش برابر نہ، برجاہ نہ، آ ہچا سرپد نبی، آئی ہوں اللہ نبی انچو فرمائیں، رفع القلم عن ثلاث، چہ سے مردما اللہ رب العالمین قلم چست کتا، یکے گنوکیں، تاکہ عقل مند بی۔ آ مردم کہ گنوکی، بچا کہ اے اللہ عبادتے، اسی واسطہ نیت لازم ہے کہ اللہ اجر و مزد واسطہ، پمچ مردم روچگ بی کہ اللہ من اجر و مزد بداں، اللہ چی ثواب امیدا گو ایمان حالتا روچگ بی، گنوک نہ نیتے زان، نہ دگہ شر و خرابے زان، آ ہچ نہ زان، آئی ءَ ہم اجازتیں کہ آ روچگ مبی، گنوکا روچگ برنیست۔ اور ہمے وڑا عاجزیں مردم، عاجزیں و کمزوریں، عقلی بلے برابریں، ہنچیں بیماری ہستی، انچو بیماریں کہ آئی بیماری، ہنچیں بیماری کہ آئی وش بوگے چانس نے کہ اے بیماری پدا وش بی بی، ہنچیں بیماریاں کہ مرچی باندا ہستاں کہ آئی یعنی وش بوگے چانس نے کہ پدا صحیح و سلامت بی بی، ہنچیں بیماریاں، گڑا آ ہر روچ یا روچگے بدلا یک گریبے ورگ بوارینی۔ ہر روچ گریبیا یک روچے ورگ بوارینی، وتی روچگے بدلا۔ ہما مردم کہ کمزوریں، بلے عقلی برابریں، پیرین و عاجزیں مردمے، بیماریں مردمے، آئی روچگے بدلا مردم ہر روچ یک مردمے یا یک گریبیا ورگ بوارینی۔ اگاں رمضان مبارک روچ پورگ باں، 29می روچا یا 30می روچا، 30 گریب یک جاگہ ہم ورگ وارینی، مشکل نہیں، لیکن آئی سرا ہر روچ یک گریبے ورگ وارینگ لازمیں کہ ہر روچ آئی روچگانی بدلا یک گریبیا ورگ بواریناں۔ اور دگہ یک ہنچیں کماشین و عاجزیں مردمے ہا، آ کماشین و عاجزیں، آئی عقل ہوں شتا، یعنی ہنچو عاجزیں کہ آئی صحت ہوں آئی یلہ داتگ و آئی عقل ہوش ہوں شتا، اشیا نہ بدل ہست اور نہ اشیا بدلا نہ گریب ورگ وارینگ باں شی روچگانی بدلا۔ اے ہما گنوکے مطابق کہ پرچہ کہ اشی عقل برابر نہ انت و کمزور انت و پیر انت و عقل ہم شتا، اشی روچگانی بدل دیگ نہ بنت۔ اور ہمے وڑا انچو کہ ساری من گو سفر حالت من گپاتاں کہ اللہ نبی فرمائیں، لیس من البر الصوم فی السفر۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم یک جاگہے شت، لہتی مردم مچی و میڑی اللہ نبی دیت، اللہ ءِ نبی شو تاں یک مردمے کپتا، جست کو، مردمے گوات گیچگایاں، ایشی چونیں؟ مردماں گوشت کہ اے روچگ بوتا، اے پمشا کپتا کمزوریں۔ اللہ ءِ نبی فرمائیں، لیس من البر الصوم فی السفر، روچگ سفر ءِ حالتا روچگی نیکی نہیں، بایدیں روچگ مبی مردم۔ اور ہمے وڑا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم یک چکرے سفرے ءَ شتاں، صحابہ کرام فرمائناں کہ بازیں صحابہ کرام سک تنگ و گژنگ اتاں، تو اتکاں اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم سرپد بو، تو اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ لہتے آپ لوٹائیں وتی وا درستیں سنگتانی وتی پیش دا تاکہ صحابہ کرام ءَ تکلیفاں وتی روچگاں پروشاں۔ لہتیا وتی روچگ پروشتاں، لہتیا پدا ہم انگہ وتی روچگ نہ پروشتاں۔ پدا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ سرپدی دا کہ بیا لہتے انگہ روچگیں و تکلیفاں۔ اللہ ءِ نبی فرمائیں، اولئک العصاة، اولئک العصاة، اے گناہگاراں، اے گناہگاراں۔ یعنی وتارا سفرا پریشان کنگ و تکلیف کنگ، تو زانے من تکلیفاں و پریشاناں و انگہ روچگ بے، اے جائز نہیں۔ ہاں، البتہ مردم خوشحالیں و ہچ پریشانی نیست و آسودگیں، گڑا مشکل نہیں بداریتی۔ دگہ یک روایتی توکا کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ عائشہ رضی اللہ تعالی عنہا فرمائنی، یک صحابہ کہ آ سکیں روچگ داروکین یا آئی اللہ ءِ نبی ءَ جست کو، واجہ جستی کو کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم، من سفرا روچگ بباں یا نہ؟ اللہ ءِ نبی ءَ گو، اگاں تو لوٹے ببو، اگاں لوٹے نبو، یعنی تی مرضی ہیں۔ اگاں بوت کت کنے ببو، اگاں تو نہ لوٹے، اللہ ءِ طرفا ترا رخصت ہیں۔ یعنی اللہ رب العالمین ءَ چیزے کہ رخصت مردم ءَ داتا، اے رخصتاں چہ مردم اللہ ءَ چہ فائدہ بزوری۔ اے غلطیں گپے کہ آ دورا گھوڑا و ہشتر و اپسانی سرا سفر بوتا، نون جہاز و گاڑی انت و نون مردم آسودگیں و نہ، سفر ہما چیزیں کہ سفرا مردم رو، اگاں بلی جہازے گاڑی، اے اللہ ءِ طرفا رخصتے۔ اگاں یکی پروشتے پرائی ہچ مشکل نہیں، مردم ءَ اجازت ہا سفرا ورگے، پرچا کہ اللہ رب العالمین ءِ طرفا یک رخصتے، اجازتے کہ اللہ ءَ داتا، مردم آئی ءَ چہ استفادہ بکنت و بزورتے۔ دعائیں کہ اللہ رب العالمین مارا شمارا عمل کنگ توفیق بداں۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔